السلام عليڪم ناظرين سنڌ آن لائين ٽي وي ۾ ڀليڪار آئون آهيان مومل پنهور شامل ڪريون ٿا هن وقت جون خبرون. ناظرين هالاڻي ۾ صوفين جي سردار جهوڪ شريف جي گادي نشين عطاء الله ستاري جي آمد تي صوفي سنگت هالاڻي پاران سندس والهانه استقبال ڪيو ويو ۽ خليفه محله هالاڻي ۾ فرحان ميمڻ جي ميزباني هيٺ صوفياڻي راڳ جي محفل ٿي. سنڌ آن لائين ٽي وي جي رپورٽر ياسين هنگورو جي خبر موجب راڳ جي محفل ۾ سياسي، سماجي، اديبن ۽ صحافين وڏي انگ ۾ شرڪت ڪئي. صوفي فنڪار منور ابڙو، غوث بخش تونيو ۽ ٻين صوفي ڪلام ڳائي محفل ۾ موجود ماڻهن کي جهومائي ڇڏيو. صوفياڻي محفل ۾ سنڌ صحافي سنگت سنڌ جي مرڪزي وائيس چيئرمين بچل هنگورو، صحافي عبدالرزاق لاشاري، شفيق قريشي، ياسين هنگورو، ذاڪر هنگورو، عدنان هنگورو، عزيز لاشاري، سهراب لاشاري، مزمل هنگورو، فرحان هنگورو، ذيشان رند ۽ ٻين شهرين شرڪت ڪئي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء ڏسندا رهو سنڌ آن لائين.